ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاق 2020-يىل 4-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە شەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. بەش چوڭ مودېل بىلەن قىلىنغان پەرەز. ئامېرىكا يۇقىرى ئۆتكەلدىن ئۆتۈپ كەتتى ياكى يېقىنلاشتى. مۇتەخەسسىسلەر يۈرەكلىك ھالدا مۇنداق دېدى: 70 كۈن ئىچىدە ۋىرۇس ئاپىتى ئاخىرلىشىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 24-كۈنى ۋەنبى گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يەر شارى بويىچە ساغلاملىق كىرىزىسى ۋە تەھدىتى بوشاشمىدى. بەش يۈرۈش يۇقىرى دەرىجىلىك مەكتەپتە مودېللىق پەرەز ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا ئۆتكەلگە يېقىنلاشتى ياكى ئۆتكەلدىن ئۆتۈپ كەتتى دېيىلدى. ئىسرائىلىيەدە مۇتەخەسسىسلەر كىشىنى ھەيران قالدۇرىدىغان گەپلەرنى قىلىشتى، يەنى مۇنداق كۆرسەتتى. يەر شارىدا ھەر قايسى دۆلەتلەر قاتتىق ياكى يۇمشاق قامال قىلىش تەدبىرلىرىنى قوللانسۇن، يەر شارى بويىچە يېتىپ كەلگەن ساغلاملىق كىرىزىسى 70 كۈن ئىچىدە غايىب بولىدۇ. ئامېرىكىدا ۋاشىنگتون ئۇنىۋېرسىتېتى، شەرقىي شىمال ئۇنىۋېرسىتېتى، كولومبىيە ئۇنىۋېرسىتېتى، مەرىلەند شتات سانائەت ئۇنىۋېرسىتېتى، لوندون ئىمپېرىيە ئىنستىتۇتى ئايرىم-ئايرىم ھالدا پەرەز قىلىش مودېلى ياساپ چىقتى. ئاشكارىلىدىكى، 5-ئاينىڭ 30-كۈنى ئەھۋالدا پەرقلىق ئۆزگىرىش بولىدۇ. بەلكى نۇرغۇنلىغان ئۆزگىرىشچان مىقدارغا توشقان بولىدۇ. بۇنىڭ ئىچىدە نۇرغۇنلىرى توپلىغان ئۆلچەملەشكەن مودېل، ئەگەر پەرەز قىلىنسا، نۆۋەتتە ئۆيدە تۇرۇپ ئارىلىق ساقلاش بۇيرۇقى ۋە ئىجتىمائىي ئالاقىدە ئالاقە ساقلاش بۇيرۇقى. بۇ بوشاشتۇرۇلمايدىغانلا بولسا، ئامېرىكا ئۆتكەلگە يېقىنلاشقان بولىدۇ ياكى ئۆتكەلدىن ئۆتۈپ كەتكەن بولىدۇ. لېكىن بۇ مودېل يەنە مۇنداق پەرەز قىلدى: كەلگۈسى بىر ئاي ئىچىدە يەنە ئادەملەر ۋاپات بولىدۇ. ئىسرائىلىيە تېل ئاۋىv ئۇنىۋېرسىتېتى بىخەتەرلىك تەتقىقات مەركىزىنىڭ مۇدىرى ئىسھاق بېن ئىسرائىل مۇنداق كۆرسەتتى: مەيلى ھەر قايسى دۆلەتلەر قامال قىلىشنى چىڭىتسۇن ياكى بوشاتسۇن، يەر شارى ساغلاملىق كىرىزىسى 70 كۈن ئىچىدە ئاخىرلىشىدۇ ياكى غايىب بولىدۇ. چۈنكى ۋىرۇسنىڭ قۇرۇلمىسى چەكلىمىگە ئۇچرايدۇ. بېن ئىسرائىل تېلېۋىزور 12-قانال پروگراممىسىدا تەتقىقات نەتىجىلىرىنى مۇھاكىمە قىلىپ، 16-كۈنى ماقالە شەكلىدە ئېلان قىلدى. ئۇ مۇنداق كۆرسەتتى: مېنىڭ تەھلىلىم مۇنداق دەيدۇ. ۋەزىيەت ۋىرۇس پارتلاپ 40 كۈندىن كېيىن يۇقىرى چوققىغا يېتىپ كەلدى. ئۇنىڭدىن كېيىن پەسكە قاراپ تۆۋەنلىدى. ئۇنىڭ تەتقىقاتى مۇنداق ئاشكارىلىدى: دىئاگنوز قويۇلغۇچىلار باشلىنىش بىلەنلا ھەر كۈنى 30 پىرسەنتكە يېقىنلاپ كەلدى. 6 ھەپتىدىن كېيىن 10 پىرسەنتكە چۈشتى. 7 ھەپتە، تەخمىنەن 49 كۈن ئىچىدە 5 پىرسەنتكە چۈشىدۇ. بېن ئىسرائىل ئىسرائىلىيەنىڭ ۋەزىرى ناتانياخۇنىڭ نېرۋ مېخانىكىسى ئىلمى بويىچە باش مەسلىھەتچىسى. ئۇ ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: تەھلىلىمىز ئاشكارىلىدىكى، بۇ مودېل ھەر قايسى دۆلەتلەردە ئوخشاش. كىشىنى ھەيران قالدۇرىدىغىنى، بۇ مودېلنىڭ ئومۇميۈزلۈك ئوخشاش بولغانلىقىدۇر. مەكتەپلەردىكى. مەيلى قاتتىق قامال قىلىنغان شەھەرلەر بولسۇن ياكى ئىقتىسادىي پارالىچ بولۇپ قالغان دۆلەتلەر بولسۇن، ياكى قامال قىلىش بوشاشتۇرۇلغان بولسۇن، ياكى نورمال تۇرمۇش كەچۈرۈۋاتقان دۆلەتلەر بولسۇن، ھەممىسى ئوخشاش. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس 23-كۈنى كىشىلەرگە مۇنداق ئىشەنچ ئاتا قىلدى: ۋەزىيەت ياكى ۋىرۇس ۋەزىيىتىنىڭ 5-ئاينىڭ 25-كۈنى ئاخىرلىشىدىغانلىقى پەرەز قىلىندى. مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس ئاقسارايدا مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا مۇنداق كۆرسەتتى: بىز چىداشلىق بېرىپ، تېز ئارىدا ئۆتۈپ كېتىمىز. ئامېرىكا. مۇئاۋىن پىرېزىدېنت مايك پېنس ۋول كوچىسى گېزىتىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: پۈتۈن مەملىكەت 6-ئاينىڭ باشلىرىدا ھەر قايسى شتاتلار كەينى-كەينىدە خىزمەت ۋە ئەمگەكنى ئەسلىگە كەلتۈرىدۇ. ئامېرىكا خەلقى گۈزەل ياز ئايلىرىدىن ھۇزۇر ئالىدۇ، بەھرىمەن بولىدۇ، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى مايك پېنس ئەپەندى.